Subscribe to our channel Sindh TV HD Drama and press the bell icon for the latest updates. او مصريا! يا مصريا! يا مصريا! يا مصريا! نه ڇوري جڙي کي ڪوڙ ڪري ٻڌرائي ڇوري ٿو لڪائين ڪٿي آ ڇوري توکي سڀ خبر آهي سڀ خبر آهي توکي مصريا! سڀ خبر آهي سڀ خبر آهي. ٻيڙي منهنجي. ڪٿي آهي چوري؟ مونکي. چوري ڪٿي آهي مصريا؟ مونکي ڪا به خبر ڪونهي. ڪٿي آهي چوري؟ مون تي اعتبار ڪر. ادي ادي ادي. اڙي مصريا موسين ڪوڙ ڪري سوري جڙي کي جلائي جان ته ڇڏائي. توکي سڀ خبر آهي. ٻڌاء سوري ڪٿي آهي؟ هو اجهري اجهري ٻيڙي مونکي ڪا به خبر ڪونهي. جڙي تي شڪ ڪجان نه ٿو. اي منهنجي غلطي آهي مجهري. اي آئون چوان ٿو توکي سڀ خبر آهي. تو ان ڀوريء جي چوڻ تي منهنجي بيعزتي ڪرائي آهي. الله کي من خدا کي من مجهري. ائين ڪينهي اتي جڙيو ٿو وڙهي هتي تون آئون وڃان ٿو ڪٿ وڃان. اي هائو هائو مون کي سڀ خبر آهي. تو هن جي چوڻ تي ڇوري ڪنهن پاسي ڪڍي آهي. اڙي ٻڌاء ڇوري ڪٿي آهي مارجي ويندين منهنجي هٿن کان. هن غريب کي ڇو ٿا تشدد ڪيو؟ هي غريب ڪونهي، هي وڏو کيڏاري آهي. مون کي هاڻ خبر پئي آهي، چوري هن لڪائي منهن جي بيعزتي ڪرائي آهي. ائين ناهي چنيسر خان، ائين ناهي. تون بيهه ته مان توکي سڀ ڪجهه سمجهايان ٿو. انصاف منهنجي توجه الله ڀلو ڪندو. ها سڻ ڪهڙي خبر؟ چنيسر خان ڇوڪري کي راڻي خان اغوا ڪرايو آ. اي هي ڪڄاڙو ٿو چوين صوبيدار. سچ ٿو چوان چنيسر خان سچ ٿو چوان. اي راڻي جي هي مجال. هير جو هير ان کي جهلي وڃي جيل ۾ وجهه. نه چنيسر خان نه، هاڻي ان کي گرفتار نٿو ڪري سگهجي. ڪڄاڙي لاء تون به ان ڪنا ڊڄين ٿو ڪا؟ چنيسر خان هن ڪورٽ ۾ وڃي پيار جو پرڻو ڪيو آهي. سندس اهڙو بيان هن اخبار ۾ به ڇپيو آهي. چنيسر خان هاڻي قانونن اسان ڪجهه به نٿا ڪري سگهون. البته توهان جو پنهنجو قانون آزاد آهي، ان ذريعي اوهان ڪجهه به ڪري سگهو ٿا. آئون ان راڻيء کي هاڻ ڏسي رهندس صوبيدار. ٺيڪ آهي چنيسر خان، اهي پوء جون ڳالهيون آهن، پهرين هن غريب کي آزاد ڪريو. منشي! کوليس. گلوڙا او گلوڙا. اي ڪو ٿيو. اي گلوڙا يعني بڪي منجھ ڏاڍو سور آهي. اي ڪو تپايو آهي ڪه. اڙي نه نه خبر اٿئي ڇا آهي روز فقير ڏي. انهيء پڙهائي ڪئي آهي. اي هائو سيٺ هائو، اي ائين ڦيڻي جو اثر اي ضرور ٿيندو، اي تون دل م لاهج. اڙي ڦيڻي جو ڪي ڪينهي، پر ٻلي مون کي سٽ سٽان اونجهي ٿي لڳي. اي سيٺ، اي هن حرڪت منجهه اي ته برڪت آهي نه. اڙي تڏهن ته مان گلوڙا چپ آهيان، من ڪٿان نه ڪٿان ڪو ٺاٺو ٺهيم. اي سيٺ، اي تو ان ڪم کي کنيون اچجئين، اي ٺانٺو پاڻي ٺهيو ويندئي. هائو گلوڙا، بس يار تون ڪا دعا پيو ڪج. اي سيٺ، اي فقير جي ڦيڻي ڪنا اي دوا مٿي ته ڪينهي، اي جو تون مک پيو چوين. اڙي ڦيڻي جي ته ٻي ڳالهه آهي، پر دوا درمل ته ڪنهن جي به لڳي سگهي ٿي نه چريا. اي هائو هائو، اي ائين ته آهي سيٺ. چڱو چڱو، تون هيئن ڪر، تون وڃ ڏاڪتار ڏي، اي لڱي جي سور جي ڪا ٽڪي ڪني آ، وڃ. اي هائو هائو سيٺ، اي هان هي ويس ۽ هي آيس. اي چلوڙا! ڪڄاڻو مجري. تون منشي کي سڏي چئو ته رموڙي کي هٿ ڪري ۽ پوء هاشم ۽ اسلم سان گڏ وڃي راڻي کي حملو ڪري ماري اچو. موهه جي بيعزتي ڪرائي تس. پر مجيري منشي الائي ڪٿ آهي؟ اي ات پيو ڦانپان ڏيندو هوندو. هائو مجيري، آئون ڏسان ٿو. اي ڏسان ٿو ڪين، هينئر جو هينئر وڃ رموڙي کي چئو. مجيري جي راڻو هوي ته رموڙي کي چئو انهي ٻڌي کڻي اچي. اي هو ڪو موهه جي لاء لاٽ صاحب آهي ڪا؟ راڻي هو، راڻي هو، ڪير به هوي ٻڌي کڻي چئو ته. هائو مجيري وڃون ٿا. اي ڏسو ڪڄاڻي لاء ته هلو، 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 رموڙي کي گڏ کڻي وڃو، جيڪو به هوي ٻڌي کڻي اچو، هلو. ديدي اهو لکو ڪيئن؟ دير ڪٿي ٿي آهي منهنجي منگل. جيئن ئي تنهنجو پيغام پهتو، اڏامندو اچي ويس. اڄ اهڙو ڌت ڪيم جو ان مهل ئي کڻي ماڙهو موڪليئي. ڪيترا ڏينهن ائين ڊراما ڪري پنهنجي اندر جي اڃ اجهائيندينء. تون سڻاء، آئون ڪڄاڙو ڪريان ماسات. مجيري مان يڪي جان ڇڏاء ته جيئن پاڻ ٻئي شادي ڪري هميشه لاء هڪ ٿي وڃون. آئون پن پئي سوچان ڪو پل ملي ته موئي کي ڪريان پورو. جيڪڏهن نه تون چئين ته مان توکي نشي واريون گوريون ڏيان ۽ نشو ڏئي تون ان کي زهر ڏئي جان ڇڏاء. اي ڳالهه ته تو جي به سچي آهي پر ڳالهه سڻ جي موهه مري يا نه مري. ته پوء ڪنهن کي پئسا ڏئي مارائينس مجري کي. هائو ايء ڳالهه وڙيم وڙيم ائين ڪرڻو ئي پوندو. پر اهڙو ماڻهو توکي ڪٿان ملندو؟ ان ڳالهه تي سوچڻو ئي پوندو. چڱو تون سوچ، آئون هينئر هلان ٿو، ڪافي دير ٿي وئي آهي. اي پر مون کي ڪونج جي سڪ ستائي ٿي. ڪينڪ ڪجهه وقت گذرڻ ڏي ۽ پوء ڏسنداسين. پٽيل اچي ته آئون ان کي چوان ٿي ته ان موئي کي سمجهائي. موهه سمڌو ته موهه جي جند ڇٽندي، نه ته ڪٿ نه ڪٿ موهه مک مارائي وجهندو. اي ڀورل! ڪوڄاڙو ٿي چوين؟ اي ماسات ڪونج سان ملڻو اٿم. تون مون کي ان سان ملائي سگهين ٿو؟ اي ملائڻ جو ته ڪو هنج ڪونهي، پر ڪاڪي مصري وارن کي هي ڳالهه ڪين وڻندي. ڇو؟ ڇو ناراض ٿيندا؟ هن جي دل ۾ راڻي ڪان جي لاء عزت ڪين هوندي. تون هن جي گهرين هلندينء نه ته هو ڪاوڙجي پوندا. اي پر مون کي ڪونج جي سڪ ستائي ٿي. ڪينڪ ڪجهه وقت گذرڻ ڏي ۽ پوء ڏسنداسين. اي جي لڪ چوري ۾ هلون ته پوء؟ اي سرهي ائين ته ٿي سگهي ٿو، پر ان لاء به سوچڻو پوندو. سوچي وٺ، مون کي ماسات سان ضرور ملڻو آهي. اي سرهي، چڱو تون پاڻي ڀري وٺ، آئون ان ڳالهه تي سوچان ٿو. اي منشي! ڪڄاڙو سلو. اي مجيري به ڪمال پيو ڪري ويڙا ويڙ. اي ڪڄاڙو چوئين. اي هو ٿو چئي ان راڻي ڪٽي ٻڌي کڻي اچڻ لاء ٿو چوي ۽ پاڻ ٻئي هلي مرون ها ڪا. هائو پوء؟ اي اجهيارو مجيري انهي ويچاري کي کوٽي ڪيو آ ڪم ڪنا. آئين سچو سلوڙا پنهنجي منهن ڏانهن راڻو ڪهڙي باغ جي موري آهي؟ اي ته پوء انهي ويچاري کي پائون روانو ڪريون. اي ائين ته ڪريون پر وري انهي مجيري مان اڙجي وينداسين سلو. اي ان کي کپي راڻو سي ته پاڻ ٻئي هينئر ٿا ٻڌي اچون. اي ته پوء اهي هاشم ۽ اسلم هليا وڃن پنڊ تي گهڙي. اي سلوڙا انهي اسلم ۽ هاشم کي چئو ته هاڻي وڃي پنهنجي گهرين. هي مصري ڪڄاڙو ٿيو. ان نڀاڳي جڙي منجهان ته اڙجي ويو آهيان. مون کي گهر کان ٻاهر ته نڪرڻ ئي ڪين نٿو ڏي. هي مجيري کي وڃي نٿو دانهن ڏي. ان راڪاس وٽ ڪير وڃي؟ هو ڪو چڱو مڙس آهي ڪا؟ نڀاڳي ان به ڪٽي ڪٽي لاهه ڪڍي ڇڏيا آهن. جڙي کي به جهلايو نه موهيو نه، توهه جو ان ۾ ڪهڙو ڏوهه؟ آهي ته ائين جو ائين پر نڀاڳي جڙي اجايو اچي موهه سين کاهه پيو آهي. پٽيل اچي ته آئون ان کي چوان ٿي ته ان موهي کي سمجهائي. موهه سمڌو ته موهه جي جند ڇٽندي، نه ته ڪٿ نه ڪٿ موهه مک مارائي وجهندو. هاڻي تون به ڪيم ٿو مرين، صفا ساهه ٿو وڃڻئي. منهنجي مرڻ ۾ ته تون خوش آهين نڀاڳي. نڀاڳا هاڻي وات جهلي وي ته ماني کڻي اچان کاء، ماني پچائي ڇڏي اٿم. ويهه ويهه ويهه. مري ويندين راڻا، گهڻا ڏينهن مستي ڪئي اٿئي. اڙي هيڏي هو، ٻڌي ڇڏيو. خبردار، ڪير به منهنجي ويجهو نه اچي. راڻا، اڄ توهجو ڪو به ساٿي ڪونهي. اڄ ڪين نه بچندين، ها. رموڙا، ماء اڃا اهو پٽ ئي ناهي ڄڻيو، جيڪو راڻي خان تي گهر ويٺي هلان ڪري. ٻڌو ڪونه اٿئي؟ ڳوهه کي کٽي کڻي ڳولي شڪارين جا گهر. توهان ٽنهي کي کٽيء کنيو آ، جو منهنجي اوطاق ۾ آيا آهيو. اي رمو، ڏسي ڪڄاڙي لاٿو، هڻ لٺ. ها راڻا، نه ويندين. اي راڻا، مون کي ڌڪ مه هڻج. ها، توکي ڌڪ مه هڻج. تون منهنجو مٿو ڦاڙ ته ڦاڙ. هتي ڇا جي لاء آيا آهيو؟ منهنجي شادي جي ڪاڄ ۾ آيا آهيو؟ ويهڻ آيا آهيو نه؟ اڄ تنهنجو اهو پيٽ ڪٽيندس. اي راڻا، ميري، اي راڻا. او رمو مونکي وٺي وڃو. اڙي رمو، رمو ڪيڏانهن ٿا وڃو؟ مون کي وٺي وڃو مهرباني مون کي ماري ٿو راڻو. اڙي رموڙا هيڏي آ. راڻا گلي مان هٿ ڪڍ، گهٽو ٿو اچي. راڻا، آء منٿ ٿو ڪريان تنهنجي. منٿ؟ منٿ ڪريان ٿو تنهنجي. مون سان وڙهڻ آيا آهيو، مون کي رتو رت ڪرڻ آيا آهيو، هان؟ مجيري کي چئو نه پاڻ اچي نه، توهان کي ڇو ٿو ڪٽرائي بار بار. هل، هل ته توکي مان ڪٽڪو ڪڍان اڳتي، هل. هي ٻيلي، شڪر ٿيو جو ڀڄي جان بچايم، نه ته راڻو مون رڳو سر کڻي ڇڏيم ها. ها پر ٻيلي هاڻ موهه واري ساٿين جو ڪڄاڙو ٿيندو. ها جيڪڏهن نه مجيريء پڇيو ته هن کي ڪهڙو جواب ڏيندس؟ ڀڄ رمون ڀڄ ته اچي نه راڻو، ڪري نه موهه کي پورو. راڻا، آهين ته سياڻا، پر هن چڱي مڙس کي کٽ تي لاٽ صاف ڪري ويهاريس. نه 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 لاٽ صاف ڪري هن کي کٽ تي ويهاريندس. چنيسر جي ساٿيء کي. سڻاء، سڻاء. اسلم ۽ رموڙي پئي چيو ته هاشم جيڪو آهي اهو جهلجي پيو. هاڻي ڪيئن ٻڌو بيٺو آهين؟ ڇڏي ڀڄي وئي نه ساٿي. اهو اٿئي ڏکي وقت جو ڪير به ساٿي ناهي. آء ڪيائون کڙين تي. ڏاڍو سهڻو ٿو لڳين. ڪيئن ٻڌو بيٺو آهين چورن وانگر. السلام عليڪم راڻا خان. وعليڪم السلام ڪانبو اچ ويهه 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 ويهه. السلام عليڪم. وعليڪم السلام ويهو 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 ويهو. ابا هي معتبر آيا ها مون کي ڪٽڪو ڪڍڻ. منهنجي اوطاق ۾ اندر گهري مجيري جي ٽيگرن تي. وري جڏهن مون مزاحمت ڪئي سمجهايومان پيار ۾ ته ابا جهيڙو چڱو ناهي. ابا هنن جو مٿو صفا ڪو خراب هجي. مجيري هنن کي ڀري موڪليو هجي. پاڻ ته اچي ڪونه ٿو سامهون. هنن کي ڀري موڪليائين ۽ لٺين سان مون تي حملو ڪيائون. ۽ لٺيون ڦري اچي جو ٿو ڪٽيائين رموڙي کي. رموڙي ته هيئن آء ڪيو کوڙن تي. ها سنگت! ٻڌايو، هاڻي هن سان ڪهڙو حشر ڪجي؟ راڻا! آهين ته سياڻا، پر هن چڱي مڙس کي کٽ تي لاٽ صاف ڪري ويهاريس. نه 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 لاٽ صاف ڪري هن کي کٽ تي ويهاريندس. چنيسر جي ساٿيء کي. پوء؟ اي راڻا خان، اڄوڪو ڏينهن پيو ڌوڙ پائي. اي مجيري کي به ته خبر پوي ته مڙسين سين پئي آهيس. ٺيڪ آ، جيڪا سنگت جي صلاح ۽ ها پنهنجو وڙ ڪونهي ته ائين بغير کارائڻ پيارڻ جي دشمن کي ڇڏي ڏجي. پڇوس ماني کائيندو؟ اي ترس ماني جو پڇانس ٿو. اي ماني کيندين؟ او نبو نبو مڙس ماڻهوء جا گڻ هن راڻي خان کون سک. هي دشمن آ نه. اسان جي تڏي تي آ. پر راڻا ڪهڙي عزت ڏئي ۽ وٺڻ آيو آهي جو ويهي خدمت چاڪري ڪيونس، ٻڌونس نم ۾ پڇونس ماڪوڙا. اڙي يار هاڻي سڄي بحث مباحثي کي ڇڏيو. مانيء جي ڪيو ڪجهه هن کي نمڪ پيٽ ۾ وجهئون. دل ۾ چوندو هوندو ڪٽڪو ڪڍيو اٿن ماني نه کارائي اٿن. تڏي آئي جي عزت ڪبي آ. ائين چئو نه ته مون کي بک لڳي آهي. ها ماني تيار آ. هينئر ئي ڇوڪري هٿان اماڻيان ٿو. بس اجهو آئي. وارو ڪر اماڻ هن جي لاء به اماڻجان. اي سوري وئي، او درد ته دل منجهه آهي. پر اي مو جڙيو، آهر سي اچي کاهه پيو آ. هوء ڀائي هوء، تنا ڪهڙي خبر، منا سڄي خبر هي. ان موئي کي ته ٻاهر نڪرڻ ئي ڪين ٿو ڏي جڙيو. هوء ڀائي هوء، اي وات ته منا مصري ئي ڪيان تي. اي پٽيل، تون ان موئي کي جٺ ڪري سمڌاء ته ان ضد کي ڦٽو ڪري. هوء ڀائي هوء، هون ڪان ٿو هين ارڏائي ڪنهي ڪري. ائين ڪر پٽيل، ته موئي منجهان جند ڇٽي. نه ته تو وارو سنگتي ان مصري کي ماري ڇڏيندو. اي منهنجي، تون ماٺ ڪري اڀي رهيو آهين؟ مجيري، مجيري. اي آن کي ته راڻي کي ٻڌي اچڻ لاء موڪليو هوم نه. هائو مجيري، هائو، پر، پر. اي ڳالهه سڻائي، پر، پر وري ڪڄاڙو. مجيري، راڻو اسان کي ڏسي ڀڄي ويو. راڻو ڀڄي ويو؟ اي ڪڄاڙو ٿو چئين مونٿي؟ هائو مزيري، هائو، سچي ٿو چوان. واسم ڪٿي؟ او، او، رموء ٻڌايو ته او مئو ٻڌجي پيو. اي چوئين ڪڄاڙو ٿو، هاسم ٻڌجي ويو. سچي ٿو چوان مجيري. اي هون تو چيو ته راڻو اسان کي ڏسي ڀڄي ويو، پوء هن هاسم کي ڪنهن ٻڌو؟ ته منهنجي ڪڄاڙو ٿو سوچي، تو سين آيا نه؟ اي سچي سچي ڳالهه سڻاء، ڪڄاڙو ٿيو آهي؟ مجيري، ٻيلي منهن کي ڪوٽي مان ته ڳالهه توکي سڄي سچي ٿو سڻايان. سڻاء، سڻاء. اسلم ۽ رموڙي پئي چيو ته هاسم جيڪو آهي اهو جهلجي پيو. رموڙي چيو پئي مون ڏنو کڙيء تي زور. اتي پوء ڪڄاڙو ٿيو ان جي مک به خبر ڪينهي. ۽ اسلم ۽ رمو؟ او رموڙي ٻڌايو ته هو ته هاشم ڪنا پيرين تتر ٿي ويا. ۽ وري به منهن جو پٽڪو ڌوڙ ڪرائي آيا آهن. اڀي ته تنهنجي خبر ٿو وٺان. مزيري اهو ظلم نه ڪر ها. وري ڳالهيون ٿو ڪري. اي مزيري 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 پٽڪو پائي ڪٿي ٿو. مزيري توکان چڱائي پڄندي ڪانه هائو. جيڪو ڌوڙ ڪري اها ڳالهه ٿو ڪري. چنيسر کان چڱائي. موٽي جڙيا، تنا ڪهڙي خبر، منا سڄي خبر اهي. اهي سين غلطي ٿي هين اهي نا معاف ڪر. ائين ڇو معاف ڪيان ڪاڪا پٽيل، تون وڏو آهين تون اسان جو فيصلو ڪر. ماٽي ڏوهي اهو اهي، هين ڪي ڪريس؟ تا جي ڳالهه سچي اهي. مون کي ان کان فيصلو وٺي ڏي ڪاڪا پٽيل. هين ڪهڙو فيصلو لي ڏيان تنا اهين سين. ڪاڪا پٽيل ان ڏوهه ۾ مون کي مصري کان سڱ وٺي ڏي، آئون صاف صاف ٿو چوان. او ماٽي جڙيا، هوس ڪر هوس، هوس. ڇا جي لاء ٿو کلين ڪاڪا پٽيل؟ سڱ ته ماٽي هين اهي وٽ نوري رو اهي. هين ٻيجو ڪا آيو جيڪو تنا پرڙائي هوء. اڙي ڪاڪا پٽيل، مصري جي ساڳي ڀڻيجي ويٺي آ نه، ان جي توکي خبر ڪونهي؟ هوء هوء، اهو منا سڄي خبر اهي، تنا ڪهڙي خبر جڙيا؟ ته پوء ڪاڪا پٽيل اهو سڱ مون کي وٺي ڏي، آئون ٺاهه ڪندس، نه ته اصل آئون ٺاهه نه ڪندس، باقي انهي مصري کي نه ته ٺپ ماريندس، پوء مون کي پٽيل نه چئجان. ڀاٽي اي وات اهي سين پڇڻي پاسي، پڇي هون وات ڪريس تنهن سين، هوء. ڪاڪا پٽيل تون مصري کان پڇي مون کي ٻڌائي ته ڇا ٿو چئي. ڀاٽي هين هون جائون ٿو مصري سمون. ڪاڪا پٽيل اها جي ڳالهه هن قبول ڪئي ته ٺيڪ آ نه ته پوء ان مصري کي آئون لٺين سان ٺپ ماريندس. ڀاٽي ائين مه ڪريا هون هيڻان ٿو جائون. اي نڀاڳا رموڙا! تون هتي اونڌو ٿيو پيو آهين، ات مجيري اسان کي ڪٽي ڪٽي اسان جا لاهه ڪڍي ڇڏيا آهن. هان؟ منهنجي ڪهڙي نڪ سين ٻاهر نڪران؟ نڀاڳا، انهي نڪ سان، انهي ڊگهي نڪ سان نڪر، اسين ته تنهنجي کهه ۾ پيا لوڙهيون. ٻيلي مک ته ٻاهر نڪرندي به ڦڪائي پئي ٿئي. آئون ڪڄاڙو ڪران منهنجي، ڪڄاڙو ڪران. اي پوء هاڻ ساري ڄمار تي منهن تي پوتي پائي ته ڪونه ويٺو هوندين. نڀاڳا نڪر، نڪر ته هلي سورهيه کي ڳوليون، همت ڪر، ها. اي منشي، اي مک خبر آهي، اي سوري هاڻي پاڻ کي ڪين جڙندي منشي. اي ڇوري کڻي مه جڙي. اڙي انهن نڀو ڪانڀو وارن جي بيعزتي به ته ڪيون نه، جي هيڏي بيعزتي پاڻ سان ڪئي آهي. ها. هائو منشي هائو، ائين ته آهي. آهي ته اٿ نه. اي اٿي ٿويا ڪيئي ٽنگا ٽولي. اي مڙس هٿ کون وٺ. هٿ کون وٺ نڀاڳا هڪڙي ڳري 50 مڻ جي ٻوري. اي وٺ. ڌوڙ اٿئي منهن ۾. هل.